كما قال النبي صلى الله عليه وآله وسلم: الجنة تشتاق إلى كل نفر، قارئ القرآن مطعم الأديان حافظ الإسلام الصيام في شهر رمضان. جب تک تمام عزیز و اقارب رشتے دار ماں بیو
پیار اپنے نبی دی ذات نال رکھو سبحان اللہ اپنے نبی نال محبت رکھو اپنے نبی نال وفاداری کرو اپنے نبی دا پیار کرو اپنے نبی دا نام آوے درود و سلام تے پھل نچھاور کرو اپنے نبی دا نام آوے بھلا چن تے آپ دے نام مبارک کو اچھی دے اوپر لاو جڑا بندہ اے دا کم کرے گا اسے سمجھ گلو اس زندگی جو محبت ہے اس کا وہ گزاری ہے تیری شان کا اثر کے مرد میرے بھی اللہ کو ایمان سبحان اللہ رب العالمین ولی اخوان الذین سبقونا بالایمان جڑے ایمان نال تر گئے یا اللہ اصحاب بھی بخش جڑے ایمان نال تر گئے انہاں کو بھی بخش اور اثر ایمان تے اثر عقید ہے یہ سارا مرن والا ایمان تھی تے نہ مرسے ایماندار تھی تے مرسے آپ سب نے مولانا صاحب سوال کا جواب اصل طور پر اعتراض کر رہے تھے کہ تو بکی میں پتہ ہے کہ تو بندہ مرن والا ایماندار تھی تے مر دے آپ میرے کریم آقا دی حدیث سن میرے کریم آقا نے فرمایا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنا جڑا حضور دی آل نال محبت رکھے گا یا مر سے ایمان دی حالت سبحان بلکہ بی جگہ تے توہے تے میرے کریم نبی سی فرمایا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدا جڑا حضور دی آل نال محبت رکھے گا یا مرسے او شہادت دی موت مرسے جڑا شہادت دی موت مردے رب العالمین فرمائے ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربهم یرزقون جو رب دے ناتے قتل کی تہن انہوں کو مردہ گمان ہی نہ کرو بلکہ وہ زندہ ہیں اللہ تعالیٰ طرف انہوں کو رزق بھی ملتا رہے دے ان آیات بینات تو معلوم تھا احادیث سے وارکہ تو معلوم تھا کہ مرن والا سارا بیمان تھی تے نہ مرسے کیونکہ انہیں دل دے اندر حب مصطفیٰ ہے محبت مصطفیٰ ہے اور محبت اہل بیت ہے اور یہ علامت 1400 سال پہلے تو عورت میرے کریم آقا نے امام الانبیاء نے خاتم الانبیاء نے آخری نبی نے پہلے مثالی تھی فرمایا ہے کہ نشانی بیوی دے صحیح بنا حضور رسول فرمایا مومن تو منافق کی پہچان ہے کہ مومن علی نال محبت رکھے سے منافق علی نال محبت جڑا منافق ہو سے تو علی نال بغض ہو سے جڑا مومن ہو سے علی نال محبت رکھے سے آج بھی کہہ دے سامنے نعرہ حیدری مار اگر ہاں ٹھنڈا پہ ہوئے دل دے اوپر چہرے دے اوپر اس کراہ کر دے بھی ہوئے سمجھ گئے کہ مومن ہے اگر نعرہ حیدری مار ہے دل دے اوپر یا چہرہ مسکرے نہ پہ ہوئے بلکہ موٹھا تھی نہ پہ ہوئے سمجھ گئی نہیں بظاہر طور پہ ہوتے کلمہ بھی حضور کا پڑھ دے نمازہ بھی پڑھ دے قیام تے رکوع بھی کرے دے تلاوت قرآن بھی کرے دے تقریرہ بھی کرے دے لیکن دل دے اندر حب مصطفیٰ کہنس حب اہل بیت کہنس اس واسطے ایماندار کہیں نہیں نبی سی نے 1400 سال پہلے دسا دیتا ایمان دی تے منافق دی پرکھ دسا دیتی فرمایا مومن تے منافق دی پہچان یہ ہے کہ مومن علی نال محبت رکھے سے منافق علی نال محبت میرے کریم آقا دے غلام احادیث مبارکہ میں پڑھے ہیں میرے کریم نبی سے فرمانے الجنۃ تشتاق الی اربع نفر چار بندے ہی ہو جہن جنہاں دی جنت مشتاق ہے ساری کائنات انتظار دے اندر ہے کہ جنت اسا کو ملے لیکن جنت ہی انتظار دے اندر ہے چار بندے نال میری ملاقات تھی وے چار بندے دی جنت انتظار کرے دیے فرمایا ہے ایک تا او بندہ جڑا قال القران جڑا قران دی تلاوت کرے گا میں انہاں لوگوں کو مبارک باد دی رہا جنہاں دے بچے حافظ قران انہاں مبارک بندے کو میں سلام پیش کرے گا جڑا کہ اپنے بزرگے دے طریقے تے چلدے ہے صبح دی نماز پڑھتے قران کریم دی تلاوت کرے گا آج تو 20 سال پہلے 30 سال پہلے اساں مسجد دے اندر دیکھ رہے سیں کہ نماز فجر جو ادا کرتے ہیں بل قرآن دی تلاوت کرتے ہیں بل اشراق پڑھتے ہیں چاش پڑھتے ہیں بل برکت ہی برکت ہوتی ہے رحمت ہی رحمت ہوتی ہے یہ واسطے میرے کریم آقا دے غلامو نبی سی فرمایا ساری کائنات دنیا ساری کائنات جنت ساری کائنات جنت دی عاشق ہے اور جنت چار بندے دی عاشق ہے ان عاشق دے وچوں جنت وہ بندے دی عاشق ہے جڑا قال القران جڑا قران دی تلاوت کردا ہوئے میرے کریم آقا نے فرمایا دوجا بندہ مطعم الجیان جڑا بھوکے کو روٹی کھلانا ہو سبحان اللہ سبحان اللہ اتنی بڑی مسجد تے دلی سبحان اللہ
اتنا مجمع جو لا ڈلی سبحان اللہ فرمایا مطعم الخیام جڑا بھکھے کو روٹی کھویندا ہوئے مطلب اے رتا ساری کائنات جنت دی عاشق اے جنت ہو بندے دی عاشق اے جڑا بھکھے کو روٹی کھاوے سبحان اللہ رب دے کو ہر کوئی روٹی کھویندا نا سی اللہ دے آواز دے بندے دتا ہر کوئی روٹی کھوے دے جس اے ایدی کو روٹی ضرورت ہوئے ہو کو روٹی کھوے بندے حضرت محترم ای دوران ایک میرے مرشد کریم کی گل یاد رکھتی بھی ہے عرض کی ہونا حضور سبحان تعالی کی قران واسطے حضرت خواجہ محمد الدین سرانی رحمۃ اللہ تعالی جنہاں دے سر کی اللہ تعالی نے اساری شہرت بڑھائی ہے اللہ تعالی نے اسا کو مقام تے شان تے عظمت عطا کی دی ہے حضرت خواجہ محمد محمد الدین سرانی سے رحمۃ اللہ تعالی نے ایک علاقے کو گزر دے وچ جے علاقے دے وچ قحط سالی تھی کی بارش نہیں تھی جے ویلے بارش نہیں تھی وے بل فصل نہیں تھی فصل نہیں تھی لوگ بھوک مرن پے آپ نے گزرتے گزرتے لٹھا ایک کتا ہے جڑا بھوک کو مردا پے آپ نے اسی ارادہ کیتا یار کہیں تے روٹی منگا کیونکہ آپ سب سفر کرنے ہیں روٹی اتنی نہ ہوندی بلا ایک بندے کو روٹی منگی نے وہ اگر سے روٹی دے سا ہی شرط دے اوتے سات حج دا ثواب میں ملے سبحان اللہ میں نے سات روٹیاں ہیں سو سات روٹیاں دے سا لیکن سات حج دا ثواب میں کو عطا فرمے سو تے آپ نے ایک حج تھوڑا کیتا ہویا کئی حج کیتا سبحان اللہ وہ دور ہی پہلا دا ایک او دور دی گل کرنا پیا جے پونے 300 سال گزرے سبحان اللہ تے گل کو پونے 300 سال گزرے حضرت خواجہ محمد الدین سران نے فرمایا میں 7 حج دا ثواب تیرے مل کیتا تاکہ میں روٹی لے میں اپنی ذات واسطے نہیں منگدا کر سکوتے واسطے سبحان اللہ اللہ لا کے لو اللہ دے ولی اپنے واسطے نہیں منگدے جدا بھی منگدے اللہ دی مخلوق واسطے منگدے فرمایا اگر میں کنے ہوے ہاں میں ہکو ضرور روٹی لے مہا لیکن میں کنے روٹی کو نہیں سات حج دا ثواب تے کو دیتا کہ سات روٹیاں لے کے جڑے بندے نے سات حج دا ثواب کیتا آپ نے 27 دا 27 روٹیاں کتے دے کو سکیا جڑے دے کتے نے روٹی کھا دی اللہ نے انہوں نے زندگی عطا کر دی جڑے انہوں نے نوی زندگی مل گئی اور میں دوارے کو پوچھا جانا اللہ دے نیک بندے دے ولی جڑے کتے کو بھوک نہیں مر رہے دے سیم میں بھوک پر رہے جب کتے کو بھوک نہیں مرتے تو حضرت سیدنا فاروق اعظم سے فرمایا فرمایا اگر دریائے نیل دے کنارے دے اوتے کتا پیاسا مر رہے عمر کو ایندا بھی جواب کیونکہ اللہ تعالیٰ دے جتنے ولی ہیں صحابہ اکرام دے مظہر ہوندن اس واسطے جڑا کم صحابہ اکرام کر دوین وہ اللہ دے ولی کرن خواجہ محکم الدین سرانی سی سات حجے دا ثواب دے دیتا اتھے بابا بھولے شاہ سے فرمین راتی جاگے شیر سلامے راتی جاگتے کتے خیر ہمیں راتی جاگے شیر سلامے راتی جاگتے کتے تے تو اُتے مالک داتر مول نہ چھڑ دے بھاوے مارو سو سو جھتے تے تو اُتے ہک برکی دا قدر پہچان بھاوے مالک ہوویں سُتے تے تو اُتے رُکھا سُکھا کھا دینے جان رُکھا تے سُتے تے تو اُتے چل بھلیا یار بنا لے نہ تے بازی لے کے کتے تے سبحان اللہ سبحان اللہ تو میں اج وی یار بنا گیا یعنی رب العالمین کو بنا گیا اپنے محبوب رب قدا منی دے جڑا ہنی مخلوق دا پیار کیتا ونے جڑا ہنی مخلوق دا محبت کری ونے فرمایا قال القران جنت بودی مشتاق جڑا قران دی تلاوت کرے دے مطعم الجیان جڑا بھکھے کو روٹی کھوے دے ای واسطے امام بخاری نے بخاری شریف دے اندر ای حدیث پاک نقل کیتا فرمایا ایو اسلام خیر اے دسو کہ اسلام دی کیڑی عادت بہتر ہے میرے آقا نے فرمایا قال تطعم الطعام وتقرا السلام على من عرفت ومن لم تعرف فرمایا جے کو جان دو جے کو نہ جان دے روٹی کھوئی کرو سلام کیتا کرو اسلام دی بہترین عادت سبحان اللہ حافظ علی صاحب فرمایا اپنی جی عادت جڑا سبحان تے حفاظت کرے ہمارا موقع ضرورت دے مطابق گل کرے نہ خاموش رہے یعنی ضرورت ہوئے تے گل کرے بلا ضرورت کیویں گل کرنی یہ مسئلہ فرمایا حضرت علی کے محمد صلی اللہ علیہ وسلم اللہ کریم سے فرمائے نے بلکہ میرے مرشد کریم حضور نظام بلہ دے وقتی خواجہ خارجان حضور کی بلا خواجہ حافظ محمد نظام الدین سرویسی رحمت اللہ تعالی علیہ اکثر فرمائے نے فرمائے نے عالم کے سامنے باویں زبان دی حفاظت کی ذکر جڑا ولی کے کام دے سامنے باویں بلا دل دی حفاظت کی ذکر جڑا دسترخوان تے باویں ول حق دی حفاظت کی ذکر بلا چلا کو اپنا گرا بلا تو گھر کھیل مجھے بل آپ نے حفاظت کی دیگر جیسی بھی چست نام مرض کی دیگر
مدد کر زبان دی، دل دی، کیونکہ زبان اگر عالم دین دے سامنے ملے سی عالم دین گرفتاری کرے سے تیری، کیونکہ ایسی زبان الفاظ کی زبان تیرے لکھتے عالم دین کہے سے گا غلط کی تھی، اور ولی یہ کامل دی جڑی نگاہ ہے عرش عظیم دے اوپر بھی ہے اور دل دے اوپر بھی اودی حکومت ہوندی ہے، ایں واسطے فرمایا دل دی حفاظت ولی یہ کامل دے سامنے کی دیتا، اور اک دی حفاظت تے گھر میں بن پاوے بس اک دی حفاظت کی کر اللہ کی جہان دی زندگی سونی کر دے سے آخرت تیری سونی کر دے سبحان اللہ کوشش کرنا کہ 5 منٹ دے اندر میں اپنے دوست کو پاؤں، اگر نہ کرتا میں سبحان اللہ سبحان اللہ جلدار قیامت دم سے تو اپنے مبارک بادی لے لینا سبحان اللہ محبت کرنا اسلام پیش کرنا کہ دین دے لوگے نال محبت تے پیار کرے دو، انہاں دی ہر ہر موقع دے اوتے انہاں دا خیال کرے دو اور دینی مدارس دا خیال کرے دو، کریم آقا دے غلاموں دے نجار قیامت دم سے رب العالمین فرمائے سے اے جبرائیل جی رب جلیل فرمائے اے ہے عالم دین ایندا ہاتھ پکڑ تے میرے نبی دے ہاتھ دے سبحان اللہ، ایندا ہاتھ پکڑ اور میرے نبی دے ہاتھ چ لیا، یا اللہ تورے نبی دے ہاتھ ہی دینا، ابراہیم علیہ السلام ہاتھ پکڑے سے، اور ایک واقعے کو لکھنے والے کون ہیں؟ علامہ جلال الدین سیوطی، کتاب بنا کے دقائق الاخبار، دقائق الاخبار کے اندر علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ لکھ دین فرمایا عالم دین دا ہاتھ میرے نبی دے ہاتھ جڑے والے ہم سے، باقی لوگ جڑے والے حوض کوثر دا پانی پیندے پے ہوسن، کیونکہ نبی سیوٹن حوض کوثر دے اوپر جلوہ کر ہوسن، ایک ایک بندے کو حضور پیارا بھر میں پانی پینے دے کھڑے ہوسن، جڑا عالم دین دی واری ہے نبی سی میں بھوک بھرے سبحان اللہ، حضور سی بھوک بھر دے انہیں عالم دین دے منہ نال کرے فرمایا تو کہ تو میرے یت اللہ والے ہاتھ نال پانی پی، حضور باقی لوگے کو ہاں باقی لوگے دے اوپر اتنی کرم نوازی کہ انہاں کو جان کوثر بھر بھر تے پینے دے کھڑو، اور علماء دی جڑا واری ہے یت اللہ والے ہاتھ نال، ان دے وچ کیا فرق ہے؟ میرے کریم آقا نے فرمایا دنیا دو دو لوگ دنیا دی تجارت کیتی ہے نے انہاں دین دی خدمت کیتی ہے سبحان اللہ، دنیا لوگ دنیا دار لوگ اے دنیا دا کاروبار کتنے دنیا دی تجارت کیتی نے، کپڑے بیچن والا کپڑے دی تجارت کیتی ہے، باغ گھنن والا باغ دی تجارت کیتی ہے، زمین گھنن والا زمین دی تجارت کیتی ہے، لیکن ہی نے تجارت کو چھوڑ دے دنیا کو چھوڑ دے آخرت کو پسند کیتا اور میرے دین دی تبلیغ کیتی ہے، جتھا وی گئے جڑی جا تے گئے میں محمد عربی دی عظمت شان بیان کیتی ہے، اور میں محمد عربی دے مبارک ہتھے کو پانی پی آخری حدیث پاک بیان کرتے میں اپنے گفتگو کو مکمل کرتا، یار قیامت دے ایک بندہ گناہ دی وجہ نال گناہ دی وجہ نال اعمال نیکیاں گھٹ ویسن بدیا بد ویسن، اللہ کریم فرمے سے ان دے گناہ سے آگے ان جہنم والے پاسے کی وجہ، اور جڑے بندے رب العالمین دا آرڈر تھی سے تے بندے کو جہنم والے پاسے کی دی وجہ سے رب العالمین فرمے سے جبرائیل جی رب جلیل اللہ کریم فرمے سے میں ہی بندے کو بخشن چاہوں، آرڈر بھی خود نہیں تھی بیٹھے، دیکھو کریم رب دی کرم نوازی دیکھو، اے یاد رکھے سو اپنی اولاد نال تساں تے میں کتنا پیار کرنا سے مختصر جا پیار کرنا سے، تے میرے کریم رب دا اپنی مخلوق تو کتنا پیار ہے 70 ماواں نوں وی زیادہ پیار ہے سبحان اللہ، ایک اماں دا پیار تساں نٹھی بیٹھو یا باپ دیکھ دین کہ باپ کتنا پیار اپنے بیٹے نال کرے دیے، لیکن جیڑا رب اپنی مخلوق تو 70 ماواں نوں زیادہ پیار کر دے کہ او جہنم میں نہ ڈرے سبحان اللہ، فرمایا جبرائیل وان ای بندے کو پوچھ یا اللہ کیا پوچھا، فرمایا یہ تو پوچھ کہ تو اپنی زندگی دے اندر عالم دین دے کٹھے بیٹھا ہیں، اگر اے آدم عالم دین دے کٹھے بیٹھا میں رب دا آرڈر تھی چکے میں رب نے بخش دی سبحان اللہ، بندہ جبرائیل امین کو بندے دی بارگاہ وچ پہنچ ویسے بندے کو پوچھ سے او بندہ عرض کرے سے جبرائیل تو بھی جان دی میرا رب بھی جان دے میں تا عالم مدور رہا میرے تو بڑی نفرت ہوتی میں عالم دین کو کھولا رہا ہوں، اللہ کریم فرمائے سے اے جبرائیل من بلا پوچھا محبت کہنا ہی عالم دین گناہ بیٹھ رہی کم سے کم اتنی دسا عالم دین تک محبت ہی صحیح محبت جو ہوئے ہا اور انہیں پہمانا ہا پہ محبت ہی کہہ رہے اچھا جبرائیل امین کو رب تری دفعہ فرمائے سے میں رب ہی کو بخشن چاہتا میں چاہتا کہ یہ بندہ جہنم دے لائق نہ کوئی یہ جنت جو نہیں، لیکن ہی کو پوچھا تری مرتبہ پوچھا
اگر عالم دین نال محبت ہی کرنا عالم دین نال بہادری کو نہ کیوں عالم دین دے نام تے اپنے بیٹے دا نام رکھے اللہ کرے سنا میں اپنے باپ دا نام عالم دین دے نام تے کوئی رکھا اللہ کرے فرمایا چوتھی دفعہ والے کچھ دے بڑے دی کو چلو تے عالم نال محبت کہہ لگی عالم دے دسترخوان تے کونا بیٹھا ہی عالم دین دے بال دے بال اپنا نام مال دا نام نہ رکھے ہی کم سے کم اتنا دسا جہنا عالم دین محبت رکھے دا جہاں بندہ عالم دین نال محبت رکھے دا کتے کو ہوں بندے نال محبت ہے بندہ اللہ کرے سے میرا قریب ربا ہاں عالم نال تو محبت کو نہیں جڑ عالم نال محبت رکھے دا میرے کو ہوں دے نال محبت ہے اللہ کرے فرمائے سے کرام کو جنت عطا کرے سبحان اللہ دوستو یاد رکھے سو علماء کرام تھوڑے سارے سر دے تاجیں انہوں پیار کریے انہوں محبت کریے اور اتنی محبت کریے اتنی محبت کریے کہ ان دل دے اندر تواری محبت بھی پیدا تھی بنے کیونکہ مسلح امامت دے جو ہے کھڑ دینا عام بندہ نہیں کھڑتا میرے کریم آقا سے کھڑ رہے ہیں من یوہد اللہ بھی خیرم یفقہ فی الدین و انما انا قاسم واللہ یعطی کریم آقا سے کھڑ رہے ہیں جنہوں نے اللہ سے بھلائی خدا ارادہ فرما دے وہ دین کی سمجھ عطا کر دے میں رب عطا کرے گا میرا بیٹا محمد کی تفسیر کر اور یاد رکھے تو معراج علی رات نبی سی جدا مسجد اقصا دے وچ 1,24,000 پیغمبر نے انتظار کی تھی اور نبی سی بعد تشریف لے گئے تو میرے کرے آ کر 1,24,000 پیغمبر کی نماز پڑھی تو ایک کی گل تے دلالت کرے دیے کہ امام بعد اندر آندے مقتدی پہلے اندر سبحان اللہ اور مقتدی بھی ہو 1,24,000 پیغمبر جنہوں کو کتابہ بھی ملے رسالت بھی ملی ہے نبوت بھی ملی ہے ان واسطے عاشق رسول نے کاغذ چاہتا قلم چاہتا کہ اقصال ہے آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیان نے بھی کی ہو کی ہا تیرے کی ہا کوئی نہیں نبیان نے بھی کی ہو کی ہا تیرے کی ہا کوئی نہیں برا وقت دی کو قلت تین تھی چکے میرا قریب رب تو میری حاضر قبول فرماوے اور میں بالخصوص نوزی محمد علی صاحب سے دعا ہوں سو اللہ عنہ صحت والی خیر وافیت والی بے عیب زندگی نصیب فرماوے کہ وہ جوان نے کتنا عظیم کام کی تے ترائے ایکر ربا مسجد مدرسہ اور جو میں تو بیناری پر ایک رہے ہیں لیکن جوان دی محنت کاوش ہے اور اللہ کریم آپ صحت والی خیر وافیت والی بے عیب زندگی نصیب فرماوے اور توالت اسادہ بھی حق بڑھ دے کہ آپ یہ ہو جو کام میں حصہ ملوں کوشش کروں تاکہ توالے کے سارے واسطے آخرت کا سریا بڑھنے اج جو دیکھو قرآن پاک پڑھی نہ کرے ہم دیکھو حدیث مصطفیٰ پڑھی لی پیے پانچ وقت نماز کی لی پیے اور الحمدللہ انشاءاللہ تعالی زندگی میں فاقی دی تب بارہ فروری عظیم الشان جلسہ بھی دینا پہ اور مینار کا افتتاح بھی تھی سے میرے مرشد کریم کے مبارک ہتھے نال میں تمام دوست کو دعوت دے سان مدرسے کے اندر جلسے کے اندر کیونکہ پہلے 12 مارچ تھی 12 مارچ رمضان چلی تھی وجہ نال آپ 12 فروری تک رکھے تھے تو ان شاء اللہ تعالیٰ بلی یہ کام میں دیداری کرے سو اور چوکری صاحب واسطے بل بھی دعا مجھے ہر موقع کے اوپر دعا مانگی کرو اور یہو جی بندے دعا دے مستحق ہوں رہے ہیں کہ جڑے دین کی خدمت کر رہے ہیں اللہ تعالیٰ ہر بندے کو توفیق دے گا جہی بندے کو توفیق دے وے اللہ تعالیٰ کا گھر اوہ بنا دے رہے ہیں میرے قریب آقا نے فرمایا من بنا للہ مسجد بنا اللہ لہ بیتا فی الجنہ جڑا بندہ اللہ کا گھر دنیا میں بنا دے اللہ اس کا گھر جنت میں بنا دے سبحان اللہ یہ باغات اس جو کچھ کاروبار ہے تیرا میرا سارا پیچھے ہی رہ بڑھنا ہے جڑا اپنے ہاتھ نال دے دے ویسی جنت دے اندر قیامت دے اندر وہ چیز دے کو ہاتھ ہم سے یہ واسطے وجہ سے میں دراندر بزرگ فرمائیں کہ کوئی دکھ آ بنے تکلیف تے اللہ سے مصیبت کو بچا کے دے اور ان تیرا ہاتھ دا دیتا ہویا کم آ گیا ہاتھ دا دیتا ہویا کم آ گیا اس واسطے بہترین اعلی تو اعلی مصرف اعلی تو اعلی جگہ خرچ کرن دے دینی مدارس نے اور دینی مدارس آبادے تساں آباد ہے اگر مدرسے آباد نہ رہے اور اپنے واسطے مشکل ہے کہ مدرسے نہ ہوئے نہ اساں نہ پڑھوا پھر بھلے اساں نہ پڑھوا اج آتے نہ تقریر کر سکوا نہ قرآن کریم کی تلاوت کر سکوا مطلب ہے کہ مدرسے دین دے قلعے اور انہاں قلعے کو آپ مضبوط کریں اور مضبوط کیویں کسے جدا مال خرچ کرن دا وقت آوے اپنے مدارس دے اوپر خرچ کرو اشر کا وقت آئے اشر مدارس دے کر دیو زکات کا وقت آئے زکات مدارس دے دیو اور ان شاء اللہ تعالیٰ سیامت تک مدارس یہ چلتے رہ سے تو آپ کو سب ثواب ملتا رہ سے لیکن اس جائے ملک دیا رسول اللہ پر اسلام نے بڑھئی گئی تیری نے میری مرضی ہے آپ جنہ بڑھئی ہے انہاں واسطے دعا مانگوں نہ مانگوں بالخصوص
ماسٹر شبیر صاحب نے جگہ دیتی، میرے کو یاد ہے جرا مسجد اثر کے بنیاد رکھا سی، کافی جگہ انہوں نے دیتی جی، اور تیری تو میری مرضی ہے آپ دعا مکو نہ مکو کہ یہ جا ثواب وہ ملتا پہ قیامت تک ثواب ملتا رہا، یہ شاید نہ سکھا جاری ہے، اللہ کریم کو ربی حال نے قبول فرماوے، اللہ مرحوم دی پہلی صاحب مفتد فرماوے، آمین. وآخر دعوانا الحمدللہ.